Bonjour, je veux expliquer un nouveau chapitre, chapitre 11, suite numérique. Suite numérique, في عنا deux parties. في عنا suite arithmétique أو algébrique. Premier paragraphe. Paragraphe 1, اشرح اليوم suite arithmétique. C'est-à-dire algébrique. Suite arithmétique, premièrement, si on a U1 égale 2N plus 3, بلش فيها بزيرو. إذا قلنا أول شيء calculer U0, calculer U0, c'est-à-dire on va remplacer 1 par 0, égale 2 fois 0 plus 3 égale 3. De même, U1, on va remplacer 1 par 1, puis 3, etc. Alors, pour démontrer que la suite est une suite arithmétique, qu'est-ce qu'il faut démontrer? Voici on a démontré que U1 est une suite arithmétique. Qu'est-ce qu'il faut démontrer? Il faut démontrer que U1 plus 1 moins U1 égale 1. U1 est raison, c'est un nombre. Exemple. Quel est l'exemple? Démontrer que U1 est une suite arithmétique. Qu'est-ce qu'il faut chercher avant? On a U1 égale combien? 2, 1 plus 3. On va chercher U1 plus 1 égale 2. On va remplacer 1 par n plus 1 plus 3 égale, faire le calcul 2 fois 1, 2, 1, plus 2 fois 1, 2, plus 3 égale 2, 1 plus 5. Donc, U1 plus 1 moins U1 égale. À quoi est égal U1 plus 1? Il y a 2, 1 plus 5 moins U1. هي 2 1 plus 3 بنغير السين بتصير 2 1 moins 3 égale à 2 2 هو نقل égale constante égale raison. Donc U1 est une suite arithmétique de raison 3. Du premier terme, إذا جايبين U0 بتكون premier terme U0. إذا جايبين U1 بيكون premier terme U1. في premier terme هون U0. هلا كيف بدنا نبرهن السويت؟ يعني إذا كان عندنا 2 ما عندنا إياها 1 2 5 8 11. السويت هون شو لاحظنا؟ إنه دايما من 2 ل 5 عم يزيد 3، من 5 ل 8 عم يزيد 3، من 8 ل 11 عم يزيد 3، يعني الريزون هون قد ايه؟ 3. يعني عم يزيد دايما 3. إذا هون مثلا طلعت 12 دونك هيدي سويت منا arithmétique لأنه في هون بطلوا من ريزون، بطلوا عم يزيد نفس الرقم. هلا بريمير تيرم هون قد ايه؟ فينا نسميه U0 فينا نسميه U1 مثل ما بتكون هي 2. بدي برهن أنا 1 2 3 4 بدي U5. بدل منه عم نزيد مثلا 2 بلس 3 5 5 بلس 3 8 8 بلس 3 11 etc. بدي اجيب انا U5 d'après هيدي الفورمule UM égale UP plus M moins P fois R. UM هي dernier terme l'UP هي premier terme هون الإنديس وهذه الريزون. كيف نجيب U5؟ U5 إيجال أكوات إيجال U1 UP أول ترم شو سميته أنا؟ سميته U1 بلس 5 moins 1 يعني بنعمل هول إنديس فوا R. أول شيء طبقنا بنطبق الفورمول بعدين بنعمل ريبلاسمون. U5 ما معي إياها قد إيه U1 2 بلس قد إيه 5 moins 1 2 فوا ريزون قد إيه طلع قد إيه عطينا إياها أو قد إيه عملنا إياها 3 égale à 2 fois 3, 6 plus 2, 8. 1, 2, 5 là, 4. U1 est 2, 5 moins 1, 4 fois R. 2 plus 4 fois 3, 12, égale combien? 14. Je m'en vais 11 plus 3 égale 14. 1, 2, 3, 4, 5 égale 14. Ok? Alors, 100
de terre. Qui fait le son S1 égale 1 sur 2 factoriel U premier terme plus U dernier terme. يعني حسب هون البريمير تيرم اللي اخذتوها وحسب الدرنيير تيرم النوع تبعها. بهذا الاكزامبل قبل ان بنعدهم 1 2 3 4 5 S5 يعني عندنا 5 sur 2 U premier terme بدي عندنا اياها 2 و U dernier terme بدي 14 لحتى نجمعهم اذا بدنا نجمعهم او بدنا نستعمل الفورمول. ايجال 5 sur 2 fois 16 هون 8 fois 5 40. نجمعهم 2 plus 5 2 plus 8 10 و 21 و 14 35 و 5 40. فوالا اوكي نرجع عيد سويت الجبري لنبرهنها اول شيء هون كالكولي الترم عادي لنبرهنها سويت اريثماتيك. هيدي الفورمول الفحص الدولي في تلاميذ عملوها على الاكزامبل اعتبروها اياها غلط. بنستعمل الفورمول الاساسيه اللي هي بنطبقها مثل ما انا طبقت. اول شيء نجيب ان بلس 1 بنعمل ديفيرونس لازم تطلع ايجال نو. اذا طلعت فيها ان ما بتطلع سويت اريثماتيك لازم يطلع رقم. هلا اذا كان عندنا هون الترم دائما بدنا نجيب بريمير تيرم وديرنيير تيرم بالسويت. بريمير تيرم عندنا اياها هون اذا جايبينها هون يو 0 بتطلع 3. ديرنيير تيرم اذا قالوا لنا يو 7 بنحط محل الان 7 او بنعمل الفورمول هي. اوكي وفي عندنا الصوم يعني صار عندنا صوم دي تير وهيدا اساسي. فعندنا 3 فورمول هيدا سويت اريثماتيك. اوكي هلا دوزيام بارتي باراجراف 2 سويت جيومتري. سويت جيومتريك مثل سويت اريثماتيك بس بتغير الفورمولي. وبالفحص الدولي هيدا الشقيق بيجي عليك 4 بوان سور 20. هيدا مثل ما انا عم بعمله ما بدهم بعد اكزامبل مثلا عم تشوفوا بالانواع عم ياخذوا اكزامبلات على يعملوا غلط لنستعمل الكود بدي استعمله هلا. اذا عندي الان اذا 3 ان 3 ان اوكي وبعطينا الان عطينا اي 0 ايجال 3 كالكولي الان يعني حطوا محل الان قد ايه؟ لما بيطلع هيدا كله يعني محل ان قد ايه بدي احط؟ بدي انا الان يعني يكون ان ايجال كومبيان؟ 0 بيطلع هون يعني محل ان 0 شو بصير عندنا؟ يو 0 بلس 1 ايجال 3 يو 0 ايجال يعني هاي شو صارت؟ يو 1 ايجال 3 فوا 3 ايجال يعني بس يعطوكم ان بلس 1 بننتبه محل الان بدي احط اصغر منها برقم بس اذا بدهم يو 1 يعني محل ان 0 اذا بدهم يو 3 يعني محل ان شو بحط 2. هاي فورمولي يو ان اكن سويت هون هيدا جيومتري سي يو ان بلس 1 سير يو ان ايجال هون الكيو هي ريزون هون الكيو هي ريزون. رح اشتغل على هذا الاكزامبل. نحن شو عندنا؟ عندنا الان بلس 1 ايجال 3. اذا عندكم الان بلس 1 ما فينا نجيب من وراها الان بتدلع الان بلس 1 ومعنا الان دونك الان بلس 1 سور الان ايجال اكوات ايجال الان بلس 1 on a que un plus 1 égale 3 et 1 sur un égale combien? 3 égale 2. Donc la suite, donc U1, la suite U1 est une suite géométrique. Exemple ثاني ما نطلع géométrique. Si U1 plus 1 أو U1 حط exemple ثاني de 1 moins 3. Même question, est-ce que U1 est une suite géométrique? Si oui, on va trouver la raison implémentaire. هلا نحن شو عندنا؟ عندنا U1 شو لازم نجيب؟ U1 plus 1. دائما بس يكون عندنا U1 لازم نجيب U1 plus 1. بس إذا عندنا U1 plus 1 ما فينا نجيب من وراها U1. Égal 2 facteurs 1 plus 1 moins 3. U1 plus 1 égale 2n plus 2 moins 3 égale 2n moins 1. Donc U1 plus 1 sur U1. À quoi égale U1 plus 1? Déjà جبناها هي 2n moins 1 sur U1 يعني هي 2n moins 1. بكره بتفحص شو بتعملوا؟ بتعملوا سامبليفيكاسيون بالان بيطلع جواب كان 3 غلط. ما فينا نعمل سامبليفيكاسيون هيدا جواب ما فيك نضل مثل ما هو.
لانه في موان وبلس ما فينا نعمل سمبليكاسيون الا بس نعمل فاكتوريزاسيون. هون ديفيرون دو كيو دونك U1 n'est pas une suite géométrique. Premier terme كيف بدنا نلاقيها؟ شو الفرق بين السويت الجبريك والسويت جيومتريك؟ هون إذا عندنا دو premier terme 6 18 54. شو لاحظنا هون؟ لاحظنا هون من 2 ل 6 شو عم نعمل؟ فوا 3 6 لل 18 كمان فوا 3 18 لل 54 كمان فوا 3 يعني هون دائما فوا. هيدا الفرق بين الجيومتريك والالجبريك، بالالجبريك بنعمل بلس، بالجيومتريك بنعملهم فوا. أول ترم شو هو أول ترم؟ هو أنا فيكم تسموه U0 أو U1 إيجال 2. نحن أنتم حرين، بس ما تسموه بدنا نستعمل الفورمول هلا بقول لكم شو بتصير. بدي أنا U5 0 1 2 3 4 5 سموها U4 حتى ما نطول بالكالكول. الفورمول هي U1 إيجال UP fois Q à la puissance 1 moins 2. Très important هاي الفورمول، هاي الفورمول نستعملها بس تطلع السويت جيومتريك دغري بنقول اي كومبلمنتير بنستعمل هاي الفورمول. U1 هي ديرنيتير مثل السويت الجبريك، U1 هي ديرنيتير، UP هي بروميتير، هون ديرنيتير، UP هي بروميتير، Q هي ريزون، وهون الانديس. اوكي؟ أنا بنطبق هاي الفورمول، شو بدي الاقي؟ U4 U4 إيجال U0 معي؟ لأنه البروميير تيرم هو U0 فوا Q خلوها Q à la puissance 4 moins 0. ثاني étape بنعملها كالكول U4 إيجال à quoi égal U0 2 فوا قدام Q عنا إياها 3 à la puissance 4 moins 0 4. 3 à la puissance 4 81. 81 fois 2, 162. C'est 3. 81 fois 2. 2 fois 1, 2. 2 fois 8, 162. يعني هلا هون إذا بدي أضرب هيدي فوا 3 54 فوا 3 3 فوا 4 12 3 فوا 5 15 و 1 6. صح شفناها 162 on a trouvé. اوكي هيدا سويت شو جيومتري. هلا بالصم somme de suite كيف بنلاقيها؟ Sn égale U1 U premier terme fois 1 moins Q à la puissance n sur 1 moins Q. هيدي UP أول terme fois 1 moins Q à la puissance n moins P حسب ال P هون يمكن يكون 0 يمكن يكون حسب الترم. Sn. exemple بدي S شو أنا؟ 1 2 3 4 5 بدي S5 égale أول terme شو اسمه؟ 2 fois 1 moins قدام Q 3 à la puissance كم عندي واحد هني بتعدهم 1 2 3 4 5 هني 5 moins قدام أول ترم 1 لأنه عندنا 1 سور 1 moins 3. بتعملوا كالكول على الكالكولاتريس بنشوف الصم لنتأكد ونرجع للجماعة بتاع الصم بوزيته. اوكي هون في شيء زيادة بالصم، في عندنا هون ليميت هون بس بالجيومتريك في زيادة عن الالجبريك هون بيسألونا عن الليميت. كيف بنجيب الليميت تبع الان؟ اول شيء بنطلع على الكيو على ريزون. اذا الكيو entre moins 1 et 1 يعني الكيو هي فراكسيون او فيرجول ما بعرف فراكسيون plus petit que entre moins 1 et 1 بتكون Q à la puissance n tend vers 0. Si Q plus grand que 1 Q à la puissance n tend vers plus l'infini. Si Q plus petit que moins 1 pas de limite. exemple أعطي إكزامبل واحد رح أعطي U1 إذا أعطيتكم هي 3 fois 2 à la puissance 5 هيدي ما بعرف U1 بدي الليميت تبعها نطلع على الكيو. شو هي الكيو؟ هي فوق البويسانس يلي فوقها هيدي الكيو. شو الكيو أي حلب هودي هي plus grand que 1 donc هيدي كيو à la puissance بتقولوا 2 plus grand que 1 2 à la puissance 5, on va combien? Plus l'infini, لأنه أكبر من 1. Donc, هيدي plus l'infini, donc limite تبع U1 égale 3 fois. هيدي قدام طلعت plus fois plus l'infini fois 3 égale plus l'infini.
فوالا لو شابتر تري فاسيل. بدي يهمني اهم شيء هيدا السويت جيومتريك، هيدي البارتي كل سنه بيسالوها بس بعدد معين من غير اكزامبلات. اوكي؟ هلا رح اعمل ريزومي résumé la suite. C'est la suite arithmétique, suite géométrique. Suite arithmétique pour démontrer que la suite est une suite arithmétique. Elle formule n plus 1 moins n égale r. La suite géométrique est n plus 1 sur n égale q. هون ال r هي raison وهون ال q هي raison. هون الموين arithmétique أو géométrique نحن بس بنعملهم كالكول. هيدا بالاكزامبل بيجي بس أنا حطيته بالكود بلكي شي مرة سألوه. b égale a plus c sur 2 بالاريثماتيك. بالجيومتريك B2 égale A fois C. هلا كالكوليت بريمير تيرم او ديرنيير تيرم، بس نلاقي انه هيدي سويت اريثماتيك دغري بدنا نجيب اول تيرم اذا مش عاطينا اياه وديرنيير تيرم. Pour chercher premier terme et dernier terme, on va utiliser cette formule. يعني UM égale UP plus M moins P fois R. Le M est dernier terme, UP est premier terme, M moins P l'indice, R est raison. هون UP, UM égale UP fois Q à la puissance M moins P. Même formule, بس هيدي كمان raison، بس هيدي la suite géométrique، هيدي suite arithmétique. Somme هون النومbre de termes اللي من هن 1 2 3 4 بنشوف كم terme عندنا 1 sur 2 U premier terme plus U dernier terme. Sn égale إذا كان بجيومتريك U premier terme fois fraction 1 moins Q à la puissance حسب الترم هون n moins P sur 1 moins Q. Q هي raison. ليميت هون ما في عندنا ليميت بسويت اريثماتيك ولا مره بيسالوا ليميت عن سويت اريثماتيك. بسويت جيومتريك بتكون on va utiliser les lois. إذا نطلع بس على Q على raison. إذا Q entre moins 1 et 1 بيكون عندنا Q à la puissance n tend vers 0. Si Q est plus grand que 1 عندنا Q à la puissance n tend vers plus l'infini. Si Q est plus petit que moins 1 pas de limite. حسب بالexemple نشوف ال Q نطلع بس يسالونا الليميت ما بنخاف بس نطلع على Q. إذا 0 بنحط محل Q à la puissance n 0 بنعمل كالكول عادي. بالفارياسيون كمان نحن جايبينها جايبينها إذا ال R est plus grand que 1 plus grand que 0 dans les بالسويت arithmétique بتكون croissant plus petit que 0 décroissant. هون بالسويت géométrique بنحكي عن 1 plus grand que 1 ou plus petit que 1. Voilà le chapitre très important. يساعدنا الفونكسيون على 8 points ستشيغلك وعلى suite arithmétique ou suite géométrique على 4 points. والبروبا 4 و suite 4. Statistique. Ok, خذ الشابير.